شرپداریں بلوچ راج، مرچی ما اتکگیں گوادر ءَ، گوادر کہ نام نہادیں ترقی پسند و میگا پروجیکٹانی وجہ شہ مرچی ڈبتا۔ گوادر ءِ لوگ لوگ، لوگ لوگ ءِ توکا ہر مردم کہ استے ہمے ہور ءِ وجہ شہ وتی ہما چھت کہ آئی ءِ سرا بوتا، آ بھی آئی اش پلگ بوتا۔ مئے پشتا پی سی ہوٹل ایں اور آ سائیڈ ہما چارے پورٹ ایں۔ ہما پورٹ کہ آئی ءِ ترقی ءِ نام ءِ سرا ریاست و آئی ءِ مچیں مشینری ہمے پروپیگنڈا کنا کہ پاکستان ءَ اے گوادر ءَ را ترقی داتا، بلے ہمے ترقی ایں کہ اے سائیڈ ءَ ہما پورٹ اور آ سائیڈ ءَ پی سی ہوٹل، ہمے انفراسٹرکچر ءِ وجہ شہ، ریاستی انفراسٹرکچر ءِ وجہ شہ 100 سال کوانیں بلوچ ءِ شہر کہ استیں مرچی ڈبتا۔ اے آفت کہ مرچی آتکا، اے آفت غیبی آفت نہیں، بلے اے ریاستی آفت ایں۔ بلے ما شمارا گوشگ لوٹاں، ہما کہ زندگیں و باسمائیں راج باں، آ وتی راج ءِ ہما تکلیفی ءِ ٹائم ءَ کایاں، وتی راج ءِ ہمراہ داری ءَ کناں۔ ادا کس نئیت مئے مردمانی کمک کنگا۔ ادا گوادر شہر ءِ توکا مردماں یک جاگہ مچ بوتگاں، وتی مردمانی کمک کتا، بلے ہما جنریٹر کہ لوگانی توکا آپا کشیت، ہما جنریٹر ءِ ہما کہ فیول است، آ بھی ہمے مردم وت زورگاں۔ ایمرجنسی ڈکلیئر کنگا شہ ہچ نہ بیت۔ ایمرجنسی ڈکلیئر کنگا شہ ابید مردمانا ہما وسائل دئیگ بنت، بلے سرکار ہما وسائل نہ داتگاں۔ نوں اے مردم شمئے واسطہ، شمئے راج ءِ مردم شمئے سرا کہ استے ہمت لوٹگاں کہ شما بیا ایشانی کمکا بکنے۔ مرچی ادا صدے کچا لوگ استاں کہ آنی توکا آپ اتکا، انچے ہزار کچا خاندان استا کہ آ بے لوگ بوتگاں، آنی ہما روزگار کہ ہما دریا بوتا، آنی ہما روزگار بھی آئینش پلگ بوتا، ہما لانچ کہ آنی یکے روزگار ءِ ذریعہ بوتگا، آ بھی پروشگ بوتا۔ یک نیمگے آ سرکار و آئی مشینری ءَ را معلوم بوتا کہ ادا اے وڑیں ہورے بوگا ایں، بلے مردمانا خبر کنگ نہ بوتا، مردمان نزانتا اے وڑیں ہورے ادا بوگا ایں۔ بلوچ یکجہتی کمیٹی شما سے دستبندی کنتے، گوادر ءِ مردمانا شمئے کمک ءِ ضرورت استے۔ ادا وڑ وڑ ءِ بیماری اتکگاں، مردم گونڈوانا ورگ ءِ واستہ خوراک نیستے۔ و ما ہمے گوشگ لوٹاں وتی راج ءِ مردمانا، ڈاکٹرانا، نرسانا کہ آ بیایاں و رضاکارانہ طور پر گوادر ءِ مردمانی کمک ءَ بکناں۔ مارا مدد ءِ، ایشانا مدد ءِ ضرورت استے، میڈیسن ءِ ضرورت استے، ڈاکٹر ءِ ضرورت استے، خوراک ءِ ضرورت استے اور گیشتر ہما واٹر پمپانی ضرورت استے کہ ہما لوگ کہ بچتگا آناں شہ آپ در کنگ بیتے۔ اور اے مرچی ءِ مسئلہ نہیں، اے شہر کہ جوڑ بوتا یک شہرے قبضہ گیر ءِ شہرے۔ ہما کہ وتی شہر برز جوڑ کتگ اور اے شہر ہما شہر ایں کہ بزگیں بلوچ ءِ شہر ایں۔ اے شہر آ شہر ءِ جوڑ کنگ ءِ وجہ شہ ڈبتا۔ ما شمئے درستاں شہ دستبندی کنیں کہ شما ہرچی شمئے وسا بیت اے مردمانی کمک ءَ بکنے۔ بلوچ یکجہتی کمیٹی جلد وتی اعلان ءَ کنتے اور ہرچی شمئے وسا بی وت بیا اے مردمانی کمک ءَ بکنے۔ ادا سرکار یا اے وڑیں چیزے نیست کہ بیت اے مردمانی کمک ءَ بکن۔ شمئے منت واراں۔